Bismillah ar-Rahman ar-Rahim. We discussed the adrenal gland. It is unique because it has two parts, two distinct glands. Do you agree with me? Do you agree? Adrenal gland بتتميز بأن عندها إيش؟ عبد الإله ركز معانا. كيف يا محمد ودعان؟ كيف يا علي؟ كيف two distinct؟ Yes, cortex amygdala. عندها cortex amygdala. Cortex, cortical hormones differs from يعني medullary hormones. What is the difference? What is the difference? Big difference. Yes, we can شاركوا مباشرة يعني. دكتورة إنه بأن المدلة منشأها الأساسي من الكورتكس. هذا أبرز سبب. هي ما منشأ من الكورتكس. Actually, it needs in doing development, in the intertrial life, it needs glucocorticoids. Okay. لكن هما مختلفين ليش؟ لأنه الكورتكس بتطلع steroid hormones والمدلة بتطلع amine hormones. Totally different chemically. Okay, and later on we will discuss medulla. يعني تقريبا المدلة هي إيش تعتبر كيف حنتكلم عنها at the end of the lecture. لكن هما two distinct مختلفين تماما. Each one produces specific types of hormones. The cortex produces three types of hormones. Who can name them? Three hormones released or produced by the adrenal cortex. إيش هما؟ Glucocorticoids, mineral corticoids, and androgens. Good, very good. طيب. Mineral corticoids and glucocorticoids, compare between them. ديني مقارنة بين mineral corticoid and glucocorticoid. Glucocorticoids has an effect, great effect on glucose. Mineral corticoids affect plasma, potassium, and sodium, mainly potassium and sodium also, okay? طيب, and sex hormones produced by the adrenal cortex بختلف عن sex hormones produced by the gonads. What's the difference? كويس يا عبد الإله. Good. What is the difference between the sex or androgens produced by the adrenal cortex and those produced by the gonads? Steroid ده ما difference, هما same. Chemically هما are same, the same. كلهم steroid. Okay? What is the difference? Difference فين? Two major differences. The first one, إنه الستيمولس. What is the stimulus for sex hormones produced by the adrenal cortex? ايش هي الستيمولس هنا في الحاله دي بتاعت الادرينال كورتكس؟ ايش اللي طلع سكس هرمونز هنا من الادرينال كورتكس؟ الكورتكس ما عنده علاقه بال نو احنا we are asking another question يا عبد الاله. نسال انه الاندروجينز produced, اندروجينز يعني سكس هرمونز produced by the adrenal cortex بيختلف عن الاندروجينز produced by the testes. اوكي؟ الاختلاف الاول سألتكم الاستيميوليتر هير اند زير. ايوه في حالة الجوناس الاستيميوليتر هو اليوتينايزنج هرمون. لكن في حالة الادرينال كورتكس وات از استيميوليتر؟ ها؟ في حالة الادرينال كورتكس اليوتينايزنج ان اف اس اتش دي اسمها جونادوتروفينز عندها علاقة مع الجوناس فقط. اوكي؟ لكن الادرينال كورتكس release of androgen is stimulated by ACTH, adrenocorticotropic hormone. لما شفنا السلايد دي قلنا ال ACTH لما يرتبط لما يرتبط مع الريسبتور راح يحفز two hormones. مين ومين؟ قلنا الاندروجينز and cortisol. حتى قلنا لو في كانت هنا مشكلة و deficiency of enzymes حيطلع لك كميات مهولة جدا من ايش؟ من التستوستيرون تديني سودو بريكوشيس بيوبرتي. تتذكروا الكلام ده؟ Actually
الكورتكس فيها ثلاثة هرمونز. Two are stimulated by ACTH. هما الأندروجينز and cortisol. One, الدستيرول is stimulated by other stimulators. هنتكلم عنهم later on. Okay. طب عايزين نشوف effects of glucocorticoids. هنبدأ بالglucocorticoids. قلنا اسمها glucocorticoids because it affects or control blood glucose. Corticoids because it is produced by the adrenal cortex. عاوزين نعرف the functions or effects of glucocorticoids. قبل ما نشوف الأبنورماليتي just to highlight the role or function of these hormones, glucocorticoids. طيب لما أتكلم عن الإفكت أول حاجة أبدلي بالحاجة الميجر. هو بيعمل many things regarding الكربوهيدرات ميتابوليزم. في النهاية كلها بتصب في same task. كلها بتمشي لجول واحد. الجول إيش هو؟ الجول واحد، الهدف واحد. Yes good. هايبرغلايسيميا. Yes هايبرغلايسيميا. رفع مستوى الجلوكوز. يلا كيف؟ كيف حرفع مستوى الجلوكوز؟ بميكانيزمز كثيرة جدا. واحد، اثنين، ثلاثة. يلا ها. نمبر وان. بنعمل ايش؟ جلايكولايسيس. ريديوس جلايكوجينيسيس. Glycogenesis. هنوقف الglycogenesis as عبد الإله mentioned. هنمنع تكوين الglycogen. Number two. إيش هنسوي؟ نصنع glucose. Good. عبد الإله قال لكم gluconeogenesis. Number two. Number three. الثالثة. نزيد فعالية الريسبتر للجلوكوز. ولا نقللها؟ لا مش للجلوكوز، الانسولين للجلوكاجون. جود بوتنشيشن اوف جلوكاجون. نمبر 4. نمبر 4 يا يزن، ما حنقلل الانسولين، لا بالعكس ما حنقلل الانسولين، احنا حنعمل انتي انسولين افكت. كيف؟ بنمنع الافكت اوف انسولين. In these cases ممكن الانسولين يكون هاي، الانسولين حيرتفع اكشولي مع الهايبرجلايسيميا، حيكون هاير ذان نورمال. بنعمل بلوكات ريسبتر. جود، فيري جود، فيري جود. هو ممكن يكون الميكانيزم يا بوس ريسبتر، مهم انه الريسبتر بتكون نوت ريسبوندينج ويل. دي الاف ذيس از ذا افكت اون كربوهيدرات. ده الافكت اون كربوهيدرات. الخطوه اللي بعدها افكت اون ليبيدز. محمد من قريه قال لكم بيعمل لايبولايسيس. فانت طالما وقفت الدستركشن اوف او الديجراديشن اوف جلوكوز فور انرجي، so you have to have يعني something else. So يعني بيبقى this hormone will stimulate lipolysis for energy. What else regarding ويسبب لنا ketosis. Good. What else regarding protein. Indirectly we mentioned it. Yes, breakdown of proteins. ستدينا أمينو أسيد. الأمينو أسيد حتدخل لنا في عملية الجلوكونوجينيسيس. Good. This is regarding the effect of glucocorticoids on blood glucose and on metabolism. What are the effects, other effects? Effects on minerals. Yes, هو بيشتغل as mineralocorticoid, weak mineralocorticoid. بيزيد لنا retention of sodium and water. Good يا عبد الإله. What else? You mentioned, I think, somebody mentioned potentiation of catecholamine effect. Potentiation of catecholamine effect. Potassium will be low. أنا هحبس الصوديوم مقابل secretion of potassium. What else? علي كعبي قال لكم عنده other effects like anti-inflammatory. We know that we have two types of anti-inflammatory. Anti-inflammatory عندنا نوعين. إيش وإيش؟ Who can tell me? How many types of anti-inflammatory do we have? Good. Steroidal and non-steroidal anti-inflammatories. Steroidal anti-inflammatories بتعمل لنا block L5 lipoxygenase. Also it suppresses nuclear kappa, nuclear factor kappa B.
Also it has an immune, يعني immune suppressant effect, لأنها بتعمل suppression للproliferation of lymphocytes, and we know that lymphocytes are critical in the immune responses. Am I right? Do you agree? In the lymphocytes critical? Which type of lymphocyte is critical? Which type? Good, يا عبدالله, ما شاء الله. T helper. Helper is very critical. أنا هتفعل إيش؟ راح تفعل الانفلاميشن, يعني activation of macrophages, activation of B lymphocytes for production of immunoglobulins, activation of cytotoxic. ممتاز. طيب يبقى عندنا مع يبقى هو very potent immunosuppressant وanti-inflammatory وanti-allergy لأنها بتثبط لنا الإيزونوفيلز and basophils. On the other hand, it increases neutrophil and platelet. زيادة البلاتليت ممكن تعمل لنا hyperagglobacy, ممكن تعمل لنا يعني thrombosis, ممكن تؤدي لنا thrombosis. Okay. This is regarding the function of glucocorticoids or effect of glucocorticoids. Now let us discuss the hypersecretion effect of hypersecretion of cortisol. طبعا لما نتكلم عن abnormalities, either increased hyperfunction or decreased hypofunction. We will start with the hyperfunction, اللي هو عندنا high level of glucocorticoids. What do you expect? الإفكت شخص عنده زيادة في الglucocorticoids in the blood. بتوقع يكون عنده ايش؟ يعاني من ايش؟ البروبلمز اللي حتكون عنده. ها. Don't read the slide. Just try to, ايوه, to guess. عنده هايبو يا محمد ولا هايبر جلايسيميا؟ عنده كورتيزول الدنيا والعالمين. وتكلمنا عن الايفكت اوف كورتيزول. هايبر يس، هايبر جلايسيميا. ان هو دايباتوجينيك، بيعمل ممكن يعمل فرانك دايابيتس. ممكن شخص يكون بري ديابيتيك لو اخذ جلوكوكورتيكويز يصير عنده ديابيتس، ولو شخص ديابيتيك وديناه جلوكوكورتيكويز هيحصل له ايش؟ وي ويل اكزاجريت هيز كونديشن، هيرتفع زياده عند الجلوكوكورتيكويز. عشان كده لازم تو ادجست دوز اوف الهايبوكلايسيميك دراج. اوكي، دي الحاجه الاولى، عنده هايبر جلايسيميا. الحاجه الثانيه ضعف ال yes atrophy، عنده muscle weakness. Good. What else غير الهايبرغلايسيميا والmuscle weakness؟ عنده susceptibility to infections. Good. عنده hyperlipidemia. The visual problems دي بتكون نتيجة للهايبرغلايسيميا، تمام؟ لكن هو بيحصل what else يا جماعة؟ قلنا الأثر بتاع الكورتيكويد على البلود بريشر ما ذكرناه؟ بلود فوليوم and potentiation of yes potentiation of effect of الكاتيكولامينز هتدي لنا زيادة السيستوليك and diastolic pressure. هايبرتنشن، الهايبرتنشن عنده سببين. نمبر 1 إنه في زيادة الصوديوم، ما في زيادة في الإزموزي، الضغط الإزموزي. ها، هو دايما الصوديوم هيدخل معاه باي اوزموتيك بريشر ووتر، هيكون عنده زياده في البلود فوليوم. وزي ما احنا عارفين البلود فوليوم لما تزيد الفينوس ريتيرن بيزيد، لما يزيد الفينوس ريتيرن بيعمل لي دايليشن للهارت. لما الهارت تو بي دايليتد، الفنتريكلز تو بي دايليتد، ذا جريتر ذا دايليشن ذا جريتر ذا كونتراكشن. تذكروا الكلام ده؟ ايش ده؟ ايش ده اسمه ايش؟ ها، ايش اسمه ده الكلام ده؟ ها، the greater yes Frank Starling law. Frank Starling law، كل ما شديت العضلة الكارديك muscle before contraction it will contract more aggressive. Okay. So venous return هيزيد contractility وبالتالي هيزيد less systolic pressure. والpotentiation of the effect of الكاتيكولامينز هتعمل لنا برضو زيادة في systolic and diastolic pressure. هيكون عندهم hypertension. If a patient is hypertensive and you are prescribing glucocorticoids, you have to adjust the dose of antihypertension and follow him precisely because it will increase the blood pressure. دي أهم points.
What else? Huh? Okay, we will start from the head. ممكن الهايب ممكن يحصل له mental problem مش mental psychotic problem يعني ممكن يعني increase appetite insomnia euphoria and frag psychosis ممكن يحصل لهم psychosis okay actually البرين المشكلة في البرين البرين مشكلة فيه بتكون الهايبوغلايسيميا يعني is more problematic than hyperglycemia insomnia يعني أرق طيب skin بتعمل suppression for the cells of the skin عشان كده بيصير ال skin very thin بالإضافة لأنه بيحصل degradation of the proteins فال skin بيكون very thin ونقصان الكولاجين بيؤدي إلى presence of reddish purple سرايب بيظهر لنا خطوط اوكي نسبه لنقصان الكولاجين under the skin فبتكسر تتكسر البروتينز بتدينا الشكل بتاع الريدش بيربل سرايب especially on the abdomen السرايب in the face we can notice that there are facial acne and hirsutism يكون عندهم حبة الشباب facial acne وعندهم hirsutism ممكن الhirsutism ما يكون باين في الميلز لكن في الفيميلز لما يكون الفيميل عندها شوية لحية خفيفة كده ها from where ايش السبب في facial acne and hair ايش السبب بتاعه What is the cause of acne, حب الشباب في الفيس and hair and hair, hirsutism in the face, huh? من فين جات يا علي تعبي؟ هرمونات الاندروجينز جات من فين؟ احنا عارفين انه في هايبر سيكريشن اوف كورتيزول accompanied by هايبر سيكريشن اوف اندروجينز لانه الاي سي تي اتش اذا كان السبب هو الاي سي تي اتش الاي سي تي اتش لما يكون عالي راح يعمل ستيميوليشن للبوست كورتيزول قبل شويه قلناها كورتيزول الاندروجين صح؟ فزياده الاندروجينز بتعمل لنا these two effects also glucocorticoids بتعمل redistribution of body fats البودي فاتس بيحصل لها redistribution فبيكون عندنا trunkal opacity يكون عندنا برضو اللي هي accumulation of fats on the posterior aspect of the neck buffalo hum also deposition of fats on the face and water and sodium retention causes a moon face appearance بيكون عندهم شكل moon face appearance يعني الوجه بيصير مدور زي القمر Moon face. Okay. بالنسبة للبونز glucocorticoids طبعا بتعمل suppression لمعظم السيلز. أنا عندي في البون عندي osteoblast and osteoclast. عندي osteoblast and osteoclast. الاوستيوبلاست بانية العظم والاوستيوبلاست هادمة العظم وبيناتهم في equilibrium balance فدايما بننشئ عظم جديد ونعمل destruction or resorption of the old bone عشان نطمئن انه البون is well and good فهنا بكون عندنا imbalance بيحصل imbalance لانه الاوستيوبلاست will be suppressed يعني بيحصل suppression للاوستيوبلاست وبالتالي الactivity of the osteoclast will increase causing osteoporosis اللي هو هشاشة العظام. Okay? طيب بالنسبة للبيبتيك ألسر it is يعني debatable. بيبتيك ألسر
as a result of steroid treatment او hyper secretion of steroid is debatable. يعني في بعضهم بيقولوا yes وبعضهم بيقولوا لا. يعني scientifically not approved. كان يعتقد انك تعمل peptic ulcer لكن not approved scientifically. عندنا psychosis, hirsutism, thinning of the hair, thinning of the skin, acne, moon face, hypertension, hyperglycemia, strie, ممكن يكون عندنا osteoporosis, tendency to infections, bruising. البروزينج بيحصل من ايش؟ ليش بيحصل لهم بروزينج؟ بيحصل لهم كدمات ليش؟ muscle wasting, thin skin. ليش بيحصل لهم كدمات؟ because انه عندنا نقصان في الكولاجين فحتكون الكابيلاريز البلود فيسلز حتكون فراجايل عشان كده بتتكسر بسهوله. ناس bleeding tendency. طيب now all of you got the clinical presentation and picture of hypersecretion. Hypersecretion of glucocorticoids. دي اسمها ال pathological fractures. عند أسباب كثيرة من ضمنها ال osteoporosis and Cushing syndrome. يعني أول hypersecretion of glucocorticoids اللي هو إنه بتكسر لنا ال hip. ال hip joint يحصل فيه fracture. This is common in the elderly and common in those who are having osteoporosis. الناس اللي عندهم osteoporosis والالدرلي كومن جدا عندهم الفراكشر ده. الاوستيوبوروز بيعمل حاجه اسمها pathological fracture. We are going to discussing when we are discussing calcium homeostasis. طيب هذه كلها الهايبر سيكريشن بنسميها كوشينج سيندروم. بنسميها كوشينج سيندروم. كوشينج سيندروم اسبابها ممكن تكون ايش؟ I want you just to predict. Don't look at the slide. Try to predict. أسباب فرط الكورتيزول في الدم. إيش؟ ممكن يكون إيش؟ أسباب 1, 2, 3, 4. ها. Number 1. Number 2. Number 3. ورم فين؟ Number 4. ها. ورم فين؟ Which gland? ها. Number one, ورم يعني يكون عندي adenoma in the pituitary gland releasing or secreting a high ACTH. تمام؟ ده السبب الأول. This is the most common cause. اوكي؟ okay? إنه ال ACTH ينتج بكميات مهولة من ال pituitary gland and it will cause stimulation of the adrenal gland to release very high amount and concentration of cortisol. This is the first cause. The second cause, adenoma of فين الورم يكون؟ ها؟ ها؟ رير يا عبد الإله. الورم فين؟ في الأدرينال. يس الأدرينال جلاند الأدرينال كورتكس يكون فيها أدينوما producing glucocorticoids. السبب الثالث انه يكون عندي ACTH coming from ectopic sites like the bronchial carcinoma. مش قلنا قبل كده في بعض الاورام بتنتج لنا ACTH يكون تسبب لي زياده فرط في الكورتيزول في الدم. والسبب الرابع والاخير what do you expect؟ فاكرين احنا تكلمنا عن انه الجلوكوكورتيكويز are very potent drugs, medical drugs تستخدم في الاوتوميونيتي. الكورتيزول قلنا هو الكورتيزول او الجلوكوكورتيكويدز هي ماجيكال دراجز and used in treatment of many diseases like the autoimmunity عشان تسبرس الاميون سيستم. ولما نعمل ترانسبلانت also we give the patient immunosuppressant like glucocorticoids. Anti-inflammatory, anti-allergy دي كلها يعني properties of steroid بتخلي عندها wide range of treat of use. فإف the patient is taking steroid for too long طبعا بنسميها steroid يا جماعة لما نطلق عليها يعني نطلق عليها كلمة steroid لكن actually it is glucocorticoid.
لانه ستيرويد دي كلمه كبيره بتشمل لي اشياء كثيره، لكن دائما لما اتكلموا عنها بقول ستيرويد الانتي انفلاماتوري زي مين؟ الجلوكوكورتيكويدز. هذه الجلوكوكورتيكويدز could be used in treatment of many diseases and if prolonged لو استخدمناها لفتره طويله ممكن تعمل لنا هايبر كوليسترول ليميا ان ذا بلاد، يعني هايبر كوليستريميا، يعني تدينا كوشينج سيندروم بنسميها ياتروجينيك، يعني بسبب العلاج، استخدام العلاج. Yes, coronavirus infection. Now, prophylactically, patients are given hydrocortisone, بدون جلوكوكورتيكويد, to avoid pulmonary fibrosis. أيوة يا عم محمد الودعاني. نعم. دكتورة، هل هذا السبب الذي يجعل أن الشخص بعد ما تلقى جرعات اللقاح تظهر عليه آثار الأسبوع الأسبوعين، هزال وأشياء من ذلك؟ وكيف نقللها حتى لو كان عنده مثلا يعني انت في قصدك الجلوكورتيكويد ريسبونس تو الستريس، يعني انه التطعيم ده كان نوع من الستريس وبالتالي طلع الستيرويد عملت لنا المشاكل دي. اكشوال هو بيساعدك في انك تو اوفركم الستريس. الجلوكورتيكويد بيساعدك تو اوفركم الستريس، بيساعدك انك تحاول ان جسمك يقاوم الستريس، مش انه يعني يتعبك، لا بالعكس. لو اديناه للشخص لفتره طويله حتظهر لنا السايد افكتس الثانيه، سنسيتيفيتي انفكشنز و كل المشاكل الاخرى. لكن وجود الجلوكورتيكويدز في ديورينج الستريسز عموما بما فيها الديزيزز المختلفه، ده بيعمل بيساعدك في انك تو اوفركم الستريسفول كونديشنز اند اتس ابسنس از فيري دينجرس. اوكي اند ماني ديزيزز ار تريتد وذ with glucocorticoids زي ما ذكرنا الاوتوميونيتي الريبليسمنت او الاميون سبريشن اميون سبريسنت او اميون سبريشن وات ايلس انتي اليرجي انتي انفلاماتوري دي از انتي انفلاماتوري تو تريت ماني اوف ذا اوف انفلاماتوري ديزيزز. بالاضافه الى كده في بعض الانفكشوال ديزيزز تو افويد تو ماتش انفلاماتوري افكتس اند dangerous consequences we give steroid like the case in corona في الكوفيد 19 they give prophylactically الهيدروكورتيزون عشان يمنعوا ايش؟ يمنعوا الفايبروزيس، لانه مع الانفكشن بيحصل inflammatory response very severe inflammatory response. هذا inflammatory response ممكن يكون destructive. اوكي الربو بنديهم الربو بنعطيهم الستيرويد as anti-inflammatory لأنه الربو is considered as an inflammatory disease. اوكي فبنديهم لو يعني هو now prescribed for those for asthmatic patients بدهم for long term treatment بيعطوهم بخلوهم on prednisolone حتى لو كانوا يعني during exacerbations between attacks او during attacks يعني ممكن يدوم inhaled steroids local يعني. طيب also ما بتعطيهم مع اللقاح، ليه ما بنعطيهم مع اللقاح؟ لانه انت عاوز الانماس وسبرس الاميون سيستم، انت اصلا اللقاح ده ستيميوليت يور اميون سيستم، انت عاوز تدي اللقاح عشان تعمل ستيميوليشن للاميون سيستم، فما تدي كورتيزون عشان تسبرس الحاجه اللي انت عاوز ستيميوليت. ما ينفع. ايه صحيح دكتوره، يعني كبار السن يعانون بشكل اكبر، يعني لدرجه انه الحراره ترتفع عنده صداع بالمره، تكون عنده اثار تظهر لك بدون ستيرويد الانتي انفلاماتوري. بدون ستيرويد الانتي انفلاماتوري ممكن تدوم بنادول باراسيتامول، ستيرويد الانتي انفلاماتوري ممكن تخفف الالام، لكن لما تديهم ستيرويد انت يو ار سبريسنج الاميون سيستم، ما ينفع. يعني دكتوره هل ممكن نستنتج بأن البنادول والأدوية هذه اللي تأخذ بعد اللقاح إنها تثبط عمل هذا اللقاح أصلاً؟ لا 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 لا، البنادول ما بيثبط، البنادول والنان ستيرويد الأنتي إنفلاماتوريز بتخفض الحرارة وفيها يعني أنالجيزيك ومسكنة وكده. أوكي بالعكس يعني هو الآن بيقول لك تأخذ البنادول every 6 hours عشان to avoid الفيفر وال يعني عشان تو ريلاكس البيشنت تو افويد الفيفر اند بين الحاجات دي بروفيلاكتيكلي قبل ما يشعر بها نعطيه ما في مشكله. لكن انت بتتكلم عن ستيرويدال معناه سبريشن اوف اميونيتي دونت جيف. انت فهمت علي؟
عاوز تخفف الالم وتخفف الحراره اعطي امينوسيتوفين اللي هو الباراسيتامول، ادي نون ستيرويد الانتي انفلاميتوريز. لكن لو جيو جيفن الستيرويد الانتي انفلاميتوري يو ار جوينج تو سبريس ذا اميون سيستم، لا ما تديه، ما تديه، لانه كمان انت لو عملت سبريشن يعني دايما حتى ديورينج لما تكون شخص بتديه تريتمنت، يعني دايما لما يكون في انفكشن ديزيز بنتابع، بيتابع المريض بدو دوز معينه من الهيدروكورتيزون، وبكون في متابعه وبكون في انتي مايكروبيال ات ذا سيم تايم. فهمت علي يا محمد؟ اي نعم دكتوره. لكن انت تستخدم اللقاح ليش؟ تستخدم اللقاح ليش؟ عشان تحفز الجهاز المناعي، فما تدي حاجه تعمل اميون سبريشن. طيب ها انت فهمت ثاني؟ شويه بس خلني ابغى اوضح الفكره بشكل ابسط. الان اللقاح يحفز الجسم حتى شو اسمه يعني يرفع الحراره ويزيد الاسترس، هذه الاشياء بدورها اذا استخدمت اي علاج ثاني مثل البنادول مخفف الحساسيه يعني وما الى ذلك، هذه الاشياء. طيب معلش سوري دقيقة يا محمد، أنت بتعطي اللقاح عشان تحصل حمى؟ لا، أنا بعطي اللقاح عشان أحفز الجهاز المناعي وأحفز التي هيلبر، أحفز البيلوفوسايز تنتج لنا أنتيبوديز. من الأشياء العرضية اللي بتجي مع تحفيز الجهاز المناعي ظهور الحمى والألام والأشياء هذه والإنفلاماتوري ريسبونس. أنت لما تدي البنادول الباراسيتامول والنون ستيرويد أنتي إنفلاماتوريز، أنت سبريسنج الأشياء العرضية السيكونسز اللي بتجي، ما سبريسنج الأكتيفيشن أوف بيلوفوسايز. لكن لو انت اديت الستيرويد الهرمون انت يو ار سبريسنج الاميون ريسبونس اتسيلف. انت الفرد لما نبدا نخفض الحراره احنا ما وقفنا المناعه، المناعه ما معناها حمى، الحمى دليل على المناعه، لكن لا المناعه ما تعني حمى. فهمت علي؟ يعني وقفنا الاعراض فقط، ما وقفنا شو اسمه الاساسي. ايوه، وفي ناس بمناسبه الفيفر والكونسيكونسز دي بتختلف من شخص لاخر، ممكن شخص ما يصاب بحمى اصلا، ممكن تكون فيري يعني سيفير في فيفر، ممكن تكون حاجه مايلد فيفر، لو جريد فيفر، ممكن تكون هاي جريد فيفر، بتختلف الاعراض دي، لكن دي ما معناه انه جسمه ما عمل مناعه. خلاص دي زي اشياء تابعه لتكوين الانتي بوديز وكده، لكن ما هي شيء اساسي. الستيرويد اللي حتظبط لك تكوين الانتي بوديز نفسها. اوكي؟ طيب الان نرجع لموضوعنا انه الهايبر سيكريشن اوف ستيرويد هرمونز كان result from adenoma of the pituitary gland. في الحالة دي نسميها Cushing disease. كل يوم اسمهم Cushing syndrome في كل الأحوال. لكن لما أقول Cushing disease معناها السبب بتاعنا adenoma in the pituitary gland and actually this is the most common type. Number two, tumor in the adrenal gland. Number three, cancer secreting ACTH, the lung cancer. Number four, iatrogenic, إنه نديه as treatment، يعني ندي المريض long term treatment بالبريدنيزولون او بالجلوكورتيكويدز وتظهر لنا عنده اعراض الكوشينج سيندروم. وضحت يا جماعه بالنسبه لكم الاسباب كلكم واضحه بالنسبه لكم؟ كلير فور اوف يو؟ طيب جاست هنا انه عندنا اسباب ممكن تكون زياده في الاي سي تي اتش يكون هو السبب، او يكون الكورتيزون هو الزائد. زياده الاي سي تي اتش حتكون في الحاله دي عندنا هاي كورتيزون اند هاي سي تي اتش. لما يكون الكورتيزون هو الزائد زي لما يكون الادينوما اوف ذا ادرينال جلاند او ياتروجينيك، يعني الدكتور يكتب دواء والمريض از اون بريدنيزولون يعني او اون جلوكورتيكويدز فور ا لونج تايم، في الحاله دي ان ذا سكند كيس بيكون الاي سي تي اتش لو. يعني سام تايمز في الكوشينج سيندروم بيكون الاي سي تي اتش هاي، سام تايمز ات ويل بي لو. اجري ويز مي؟ في كل الاحوال الكورتيزول از هاي، في حالتين بيكون الاي سي تي اتش از هاي اللي هم لما يكون الادوما وزينز بيتوتري او تكون كانسر سيكريتنج اتش تي اتش. في الاذر تو كيسز بيكون عندي الاي سي تي اتش از لو. دو يو اجري وذ مي كلكم؟ واضح عليكم الحته دي؟ بعض الحالات بيكون فيها هاي كلهم فيهم هاي كورتيزول ليفل، لكن بعضهم بيكون في هاي كورتيزول اند هاي سي تي اتش، وفي بعضهم يكون في هاي كورتيزون اند لو اي سي تي اتش. كلير؟ كلكم اجري وذ مي؟ دو يو اجري؟ طيب
كل الحالات بتاعت الهايبر سكريشن بتكون عندنا هاي بلود ليفل اوف جلوكوكورتيكويدز. في بعضها بيكون السبب بتاع زياده الجلوكوكورتيكويدز انه الاي سي تي اتش كان كثير فحفز الادرينال جلاند. ده لما يكون الورم بتاعي وزنزة بتدري جلاند ادينوما بتطلع لي كميه مهوله من الاي سي تي اتش او تيومر ريليزنج اي سي تي اتش. اذا كان السبب عندي تيومر في الادرينال جلاند هنا بالعكس هنا الاي سي تي اتش ليفل حيكون ليس ذا نورمال لانه الجلوكورتيكويد عمل نيجاتيف فيدباك. وفي حاله الياتروجينيك يعني في حاله انه يكون بياخد تريتمنت بياخد هيز اون جلوكورتيكويدز بياخد عشان عنده ميوتو اميونيتي او بياخد عشان عنده عمل له ترانسبلانت في الحاله دي هذا الجلوكورتيكويد حتثبط لنا الاي سي تي اتش. يعني في نص في جزء من الحالات بيكون الاي سي تي اتش از هاي وفي جزء من الحالات بيكون الاي سي تي اتش از لو. صح؟ Do you agree with me ولا يعني not clear till now؟ اللي ما واضحه بالنسبه له يكتب 1. اللي ما واضحه بالنسبه له يكتب 1 رقم 1. طيب يا محمد، طيب يا علي، خالد ركزوا معي. خالد مشيخي، شخص عنده ادينوما اوف ذا ادرينال جلاند، يعني الادرينال جلاند لما يجيها الاي سي تي اتش الريسبتورز عندها كثيره لانه عندي ادينوما معناه عندي في زياده في الخلايا معناه في زياده على الريسبتورز. فلما الاي سي تي اتش النورمال ده يجي هيحفزها الريسبونس حيكون عالي، يعني في ماينر ستيمولس هتؤدي الى ريليز اوف بروفيوز اماونت اوف الكورتيزول، وبالتالي ايش راح يصير؟ هذه الخلايا بتفرز لنا كميات مهوله من الكورتيزول راح تثبط الاي سي تي اتش. كلير بالنسبه لك الان؟ مش احنا عارفين انه الاند برودكت في لما يكون ايش نيجاتيف فيدباك. اي ويل شو يو الفيجر الستريشن. خليك تركز معايا يا خالد. هنا مش احنا عارفين انه هايبوثالامس بيطلع السي ار اتش عشان يشتغل على الانتيريور بيتوتري عشان تطلع الاي سي تي اتش عشان تو اكت اون ذا ادرينال جلاند تو سكريت الكورتيزول، والكورتيزول لما يصير اكثر من الطبيعي بيعمل نيجاتيف فيدباك. مش احنا عارفين كده؟ ده نورمالي. لما تكون هنا الادرينال جلاند فيها ورم بتطلع كميات مهوله من الاي من الكورتيزون، يعني اقل مستوى من الاي سي تي اتش كميات مهوله من الكورتيزون. اوكي، والكورتيزون العالي ده راح يظبط الاي سي تي اتش، فحيكون هنا الاي سي تي اتش لو اي سي تي اتش لو لكن الكورتيزون ليفل هاي. Do you agree now؟ ولو شخص اعطيناه من برا دواء كورتيزون الكورتيزول راح يعمل فيدباك يثبط الاي سي تي اتش، لكن الكورتيزول شخصيا حيكون مرتفع. ايوه كميه كبيره فيدباك نيجاتيف فيدباك. يس فهمتوا الان؟ ار ذا تو كيسز لما يكون الورم في الادرينال جلاند او الشخص بياخد اكسوجينيوس كورتيكويد. لكن لو كانت المشكله انه عندي اي سي تي اتش هاي انه الادرينال جلاند كانت نورمال، في الحالات الثانيه دي الادرينال جلاند هي طبيعيه. المش طبيعي ايش؟ الـ ACTH is very high عشان الهرمون stimulating الادرينال جلاند هو اللي عالي. في الحالة دي هيكون هو مرتفع والكورتيزول عالي برضو. دي في 2 cases، إذا كان الـ ACTH عالي نتيجة لـ anterior pituitary gland أو نتيجة لـ exogenous or ectopic ACTH release the cancers some cancers and adenoma and benign tumors بيطلع لنا ACTH. اوكي؟ فهذا الـ ACTH high والكورتيزون high. في الحالتين اللي ذكرناهم في البداية اللي هو ورم ابتدائي موجود primary tumor within the adrenal cortex producing cortisol أو شخص بياخد علاج فيه كورتيزون، وضحت؟ في الحالتين ديل بيكون الـ ACTH low عشان negative feedback. Is it clear for all of you الآن؟ واضحة؟ Good. طيب يزن are you here؟ No, he is not with us. Now we are shifting to the other type of abnormality, اللي هي الهايبوسكريشن of the glucocorticoids. Nawaf, are you with us? Nawaf and Yazan. Muhammad Milqari. الحاضر الغايب. Hyposecretion
of glucocorticoids. This is the other. This is the other type of abnormality. إنه عندنا الأول تكلمنا عنها زيادة في الجلوكوكورتيكويز. Now we are going to talk about reduction or deficiency of glucocorticoids. Actually, the glucocorticoids are essential for life. لأنه without glucocorticoids ما بيكون في مشكلة في ال response to stresses. يعني the patients cannot tolerate stresses. يعني ما حيقدر يتحمل. أقل stress ممكن to have severe hypotension, shock and death. اوكي طيب لكن with treatment يعني ممكن نعطيك استيرويد ولو during stresses ممكن نزيد له جرعه بتاعه الاستيرويدز. طبعا لما اقول استيرويدز I mean glucocorticoids. بالنسبه لانه ما في كورتيزون ال ACTH بيكون very high, بيكون high جدا, بيعمل لنا hyperpigmentation. Can you explain hyperpigmentation accompanied by high ACTH? نيجاتيف ايش هو اصلا ما عنده ايوه ما في نيجاتيف هو الكورتيزون ما في فيبقى ما في شيء حيظبط الاس تي اتش حيستمر الاس تي اتش في الريليز يس يس اي جوت يور بوينت ناو يس عشان كده الاس تي اتش از فيري هاي فبدينا الهايبر بيجمنتيشن في الفرق في الصبغه سيمبتومز اللي هم نوزيا فوميتنج ويكنس لوس اوف ويت لكن ذا موست كريتيكال سيمبتوم از هايبوتنشن اللي هي بسموها الاديسون كرايسيس لما يحصل اي ستريس نوع من الاسترس بيحصل لهم هايبوتنشن اند شوك ممكن they can pass they could pass يعني ممكن they pass يعني ممكن يموتوا اوكي the two second type of mineralocorticoid of pass يعني die they can pass طيب and the second type of hormones اللي هم الميرالوكورتيكويز mainly الستيرون we discussed it in details in the previous semester هو بيلعب دور في maintenance of water and electrolyte balance stimulate reabsorption of sodium مقابل excretion of potassium بيطلع لنا البوتاسيوم يورين وبيدخل لنا ايش الصوديوم بيعمل لنا صوديوم and water retention الستيمولس بتاعته احنا دا يعني هو دايما طارد للبوتاسيوم هو بيطرد البوتاسيوم من الجسم عشان كده اي زياده في البوتاسيوم هتعمل ستيميوليشن لمين للالدوسترون لان البوتاسيوم ليفل 3.5 to 5.5 يس عن طريق ستيميوليشن اوف صوديوم بوتاسيوم بام فيري جود يا عبد الله يعني هو الرينج بتاع البوتاسيوم از فيري نارو 3.5 to 5.5 اند هايبركاليميا اند هايبوكاليميا ار فيري دينجرس ممكن تاثر لنا في ال يعني نيرفس سيستم وفي البوتنشال Action resting membrane potential and very dangerous. So it is precisely controlled. فالأين زيادة في البوتاسيوم will be يعني faced by increasing aldosterone which will cause wash out of extra potassium. مقابل retention of sodium and hence water. لأن الصوديوم لما يدخل بدخل معه osmotically active بدخل معه الwater osmosis. Okay. طيب الستيميليتر الاولى البوتاسيوم زياده البوتاسيوم حتحفز لنا الالدوستيرون ذا سيكند ستيميليتر رينين انجيوتنسين الدوسترون سيستم لو تتذكروا في الرينال سيستم اند ذا ثيرد اور ذا ويكست ستيميليتر هي الهايبونايتريميا اذا هبط الصوديوم في الدم ممكن يحفز الالدوسترون تتوقع ايش الانهيبيشن كيف الانهيبيشن ديكريس ليفل اوف بوتاسيوم زياده الصوديوم and increase volume and pressure. طيب لو زاد الالدوستيرون في الدم لاي سبب الاسباب which will be manifested by the presentation بتاع المريض حيكون ايش المريض اللي عنده هايبر الدوسترونيميا زياده الالدوسترون في الدم حيكون عنده بيعاني من ايش very good hypertension شفتوا عبد الله ده ناو تعمل له تحفيز ما شاء الله يمشي معاه كويس تخليه ويسرح ويجاوب لك اجابه كده غريبه جدا فلما تعمل له ستيميوليشن كويس اوكي طيب هايبرتنشن يبقى هو من اسباب السكندري هايبرتنشن احنا الهايبرتنشن عندنا برايمري اند سكندري برايمري نو ذير از نو كوز انون كوز 80% اوف هايبرتنشن برايمري هايبرتنشن سكندري هايبرتنشن في مشكله ذير از ا بروبلم كوزينج هايبرتنشن لايك هايبر الدوسترونيزم طيب من فين بيجي الهايبر الدوسترونيزم يا عبد الله try to guess
اسباب الهايبر الدوسترونيزم ممكن تكون ايش؟ ما صعبة، يلا ها. لا لا انا قصدي من فين جا زيادة الالدوسترون؟ الالدوسترون صار كثير في الدم كيف؟ جا من فين؟ ها؟ try to guess no problem يعني حاول من تجاربنا السابقة في الكلام من الادرينال كورتكس ما لا حاصل فيها ايش الادرينال؟ ايش صار فيها؟ ها؟ انه الادرينال كورتكس فيها ورم، يس ورم، فيها ورم، فيها دينوما بتفرز لنا الدسترون. The primary hyper aldosteronemia. Just I will I remember one point in the previous slide. احنا قلنا بيعمل ال اديسون ديزيز بيعمل لنا هايبوتنشن، سيفير هايبوتنشن. الهايبوتنشن جاي من فين؟ جاي من انه الجلوكوكورتيكويدز ار اسينشال فور بوتنشيشن افكت اوف كاتيكولامينز، وبرضه لانه حنفقد المينرالوكورتيكويدز، لوس اوف مينرالوكورتيكويدز اند لوس اوف بوتنشيشن اوف كاتيكولامين افكت، ده بيعمل لنا سيفير هايبوتنشن واللي هي برضه انابيلتي تو توليريت ستريسز. This is a very important point. I have just remembered it. Okay. الهايبرالدوسترونيميا قلت في معلومة إنه في الهايبوتنشن ما ذكرنا سبب الهايبوتنشن. عنده سببين. أول حاجة إنه ما عندي حيكون مينرالوكورتيكويز ار ميس اور ميسينج لأنه عندي مشكلة في الأدرينال كورتكس. الحاجة الثانية إنه حأفقد البوتنشيشن إفكت أوف جلوكورتيكويدز أون كاتيكولامينز. يكون عندهم هايبوفوليميا وهايبوتنشن ممكن يدخلوا في شوك. اوكي؟ ما بيتحملوا اي ستريس، اي ستريس حيدخلهم في شوك وممكن ديس. اوكي، ذيس از اباوت مينرالوكورتيكويدز. اني كويستشن؟ طبعا الهايبرالدوستيرونيميا عندها اسباب ثانيه، ما عايزه اسحم مخكم بالاشياء الكثيره، لكن نعرف انه الالدوستيرون بينظم لي الصوديوم اند ووتر، بينظم لي البوتاسيوم، طارد للبوتاسيوم، بيعمل ريتنشن اوف صوديوم اند ووتر. إنه زيادة الألدوسترون بسبب هايبرتنشن. دي أهم points. ما I don't want to confuse you. طيب الأندروجينز produced by the adrenal cortex mainly sex hormones mainly androgens. أوكي؟ اللي هي بتدينا تستوستيرون. قلنا it differs from the testosterone produced by the testes. في إيه الستيمولاتر تختلف. هنا الستيمولاتر ACTH and there in the testes الستيمولاتر LH. بعدين الإفكت بتاعه قلنا التستوستيرون برودوس باي الأدرينال كورتكس بيعمل لنا كل الفيتشرز بتاعت الماتوريتي والبيوبرتي، لكن ما بيعمل لنا سبرماتوجينيسيس، ما بيساعد في عملية السبرماتوجينيسيس. ليش؟ لأنه التستوستيرون برودوس باي ليديك سيلز يعني ويل أكت أون أوركراين فاشون أون ذا سيرتولي سيلز فور سبرماتوجينيسيس، فهنا دي ما حتكون فيها، عشان كده بدينا سودو بريكوشس بيوبرتي. تمام؟ طيب الأندروجينز دي produced by the adrenal cortex اهميتها بتكمن في انها during the intercrine life it is the source for androgens for placenta، لانه البلاسينتا لازم تكون البروجستيرون during pregnancy. يعني لو البلاسينتا ما كونت البروجستيرون بيحصل لنا abortion it have. ولو سمعتوا ايوه spermatogenesis تكوين السبيرمز spermatogenesis تعرف السبرم تكوين السبرمز. طيب الادرينال كورتكس في the uterine in the intrauterine life in the intrauterine life produces androgens for placenta. البلاسينتا بتصنع البروجستيرون which is essential for pregnancy. يعني البريجنسي لو في بعض الويمن عندهم habitual miscarriage or habitual abortion يعني بيحصل لها اجهاض متكرر فبيعطوها حبوب او حقن مثبته. هذه المثبتات عباره عن بروجستيرون. البروجستيرون will prevent اللي هي contraction of the uterine muscle and hence
abortion or delivery. فهمتوا علي؟ البلاسينتا من أهم أدواره إنها بتنتج لي البروجستيرون اللي هو يعني will guarantee the continuation of pregnancy، بيضمن لي اكتمال البريجنسي. In the absence of progesterone بيحصل expulsion of the conceptus، بيحصل خروج الطفل يعني abortion. البروجستيرون لما نتكلم بعدين عن السايكل الاوفيريان سايكل هنعرف ان البروجستيرون this is essential for continuation of pregnancy. في الفيرست 3 months it is produced by the corpus luteum. لكن after the third month of pregnancy بعد ما تتكون لنا البلاسينتا، البلاسينتا is the site of production of progesterone. من فين بتجيب البروجستيرون؟ عشان تكون البروجستيرون تحتاج اندروجينز، بتجيها من الادرينال كورتكس بتاعه الفيتوس وتحول الاندروجينز الى بروجستيرون. واضح؟ فدي اهميتها. after delivery بيحصل ريجريشن، يعني حجم السايز بتاع الادرينال كورتكس بيقل. يبقى ال يعني ال important the most important role played by the adrenal cortex adrenal cortical androgens الاندروجينز بتاعت الادرينال كورتكس اهم وظيفه ليها اللي هي هنا بتساهم في انتاج ال delivery of androgens to the placenta for formation of progesterone. وضحت الان؟ clear؟ بيحصل لها regression هذه الادرينال كورتكس after delivery of baby. يعني الجزء بتاع السكس هرمونز اهميته في الانتروتراين لايف نصنع منه البروجستيرون، والاهميه الاخرى after menopause these androgens will be converted into estrogens. الاندروجينز هذه حتتحول الى استروجينز، وزي ما ذكرنا انها stimulated by ACTH not by gonadotropins. The last part of the adrenal gland is the adrenal medulla. Adrenal medulla actually لما تكلمنا عن ال fight flight right responses in sympathetic stimulation كنا بنقول انه البري ganglionic sympathetic بيعمل synapse او end with the adrenal medulla، وانه الادرينال medulla produces adrenal adrenaline او الادرينال هرمون adrenaline الادرينالين. اوكي طيب، هي is regarded يعني تعتبر الادرينال مظله كانها جزء من الاتوميك نيرفس سيستم، كانها نيرونز فقدت الاكزونز بتاعها، فهي تشبه البوسيمباثيتيك جانجليونيك نيرونز. تختلف عنها انها ما عندها اكزونز. نمبر 2 انه عندها انزيم بيحول نور ابينفرين الى ابينفرين. And it is the source of noradrenaline into adrenaline. And it is the only source for adrenaline in the systemic circulation. Adrenaline is found in the brain. لكن في systemic circulation السورس الوحيد المصدر الوحيد الادرينالين هو الادرينال مظلة. واضح؟ تلعب دور في fight, flight, fright response affected by sympathetic stimulation. تؤدي زيادة heart rate, blood pressure، تؤدي إلى increasing metabolic rate, dilation of pupil, dilation of bronchioles. Also بتعمل vasoconstriction في أماكن، vasodilation في أماكن أخرى، عشان تعمل diversion للblood to specific organs اللي هي vital organs. طبعا stimulated بالبريفا ganglionic sympathetic. And its effect اللي هي الأثر بتاعها بيحتاج priming by glucocorticoids. كلية يا جماعة باقي just the last slide فيها زي summary عن الأدرينال gland. إنه الأدرينال gland is stimulated by stress. During stress is the hypothalamus will stimulate the sympathetic center عشان يحفز لنا the sympathetic nerve releasing noradrenaline and adrenal medulla releasing adrenaline عشان to achieve the fight flight responses زيادة the heart rate, the blood pressure, bronchodilation, okay, blood hyperglycemia. Suppression of digestion, all this by sympathetic stimulation. These are very fast responses, short-term responses. Also, the hypothalamus release CRH, which will act on the anterior pituitary gland to release ACTH, which will act on the adrenal cortex to release glucocorticoids and mineralocorticoids. Glucocorticoids had a fallen blood glucose or blood pressure, had subcutaneous inflammatory responses, immune responses, while mineralocorticoids
will cause retention of sodium and water, elevating the blood pressure. This will be achieved after a while. عشان كده هي long term responses. في حاجة ما مفهومة هنا. Is anything anything not clear? Any question regarding this slide? طيب ممكن one of you will say the hypothalamus during stresses بعمل stimulation the sympathetic center يعمل اسمها sympathetic nerves تنطلع لنا النورادرينالين والsympathetic نفسه هيحفز الأدرينالين المضلة to release adrenaline pulse will cause the responses of sympathetic system ليه عارفين هذا the heart rate will blood pressure bronchodilation respiration of أيوة these are يعني بت take place quickly يعني بتحدث quickly عشان كده short term responses سريعة. Also it will stimulate the hypothalamus will stimulate the anterior pituitary gland to release ACTH عن طريق CRH. ACTH will stimulate the cortex adrenal cortex عشان to release the glucocorticoids and mineralocorticoids. Glucocorticoids بسبب لنا hyperglycemia, hypertension, suppression of inflammatory responses, immune responses. And mineralocorticoids will cause water and sodium retention in elevating pressure. Increasing blood volume, elevating blood pressure. دي بتاخد زمن. It takes time لغاية ما الهرمون يرتبط ويفعل النيوكليوس وتحصل كل الconsequences المختلفة. عشان تنتج لنا كورتيزول والكورتيزول it acts on specific glands to يعني achieve its effect. It takes time. Long term. لكن في البداية لغاية ما يحصل الريسبونس ده بيحصل preparations أو حاجات سريعة كده. اللي هي زيادة الهارت ريت والبلود بريشر والبرونكودايليشن عشان تو جيت مور اوكسجين اشياء زي كده في البدايه بريباراتوري لغايه بعد شويه بقى ندخل في اللونج تيرم ريسبونسز واضح؟ طيب اني ثينج ريجاردينج ذيس سلايد عبال ما تحصل اللونج يكون عندنا شويه ريسبونسز في البدايه لغايه ما تحصل اللونج وبعدين انتجريشن بتوين بوس. طيب انا عندي ملاحظه هنا ما في احد قال لي طب الميرالوكورتيكويد you mentioned that it is stimulated by hyperkalemia, hyponatremia and angiorinin angiotensin system. You haven't mentioned that ACTH will stimulate mineralocorticoids. I will say no, I mentioned it. لما تكلمت عن ACTH انا قلت لكم في البدايه ممكن ال ACTH يحفز الميرالوكورتيكويد لكن after days 3 to 4 days ما بيحصل unresponsiveness ليها. اوكي؟ فهي it is not the يعني important factor ايوه طنش it is not the important factor regulating mineralocorticoids. لكن during stresses it will cause release of mineralocorticoids or increase in the output of mineralocorticoids. واضح يا جماعه clear؟ Yes. Where is this? كيف يعني? I couldn't get your point. You can open them. Unmute yourself and speak, يا محمد. عفوا دكتورة انت قلتي بان الو يس يس اي كان هير يو اوكي كونتينيو ها المدلة ما يعني ما تؤثر على على البرين بشكل اساسي على يعني لانه يزيد او ينقص من كمية السكر اللي يعني موجودة. لا أنا قلت إنه الأدرينالين produced by the adrenal مظلة. لو إحنا شيلنا عملنا أدرينالكتومي استأصلنا الأدرينال جلاند مستوى الأدرينالين في الدم هيكون زيرو. أوكي؟ لكن in the brain أدرينالين is there. يعني البرين بيصنع أدرينالين موجود في أذن نيورو ترانسميتر within the brain لكن ما في systemic circulation. ده كلامي اللي انا قلته regarding the brain. انت علي؟ اي يعني ايوه نفس الفكره لانه معزول يعني يعني
هو اصلا خلق في شو اسمه في البرين اساسا، يعني ما جاء من السيستميك سيركليشن. ايوه عندنا بتصنع سم نيوترانسميترز، يعني البرين عنده كابابيلتي تو يعني اصلا من نور من فين بيجيب الادرينالين؟ في انزيم بحول لي النور ادرينالين الى ادرينالين، ده الانزيم ده موجود ان سم سيلز سم نيرونز ان ذا برين، وموجود في المظله اوف ذا ادرينال كورتكس. اوكي فانت فكنه معزول حتى النور البريفرين اللي موجود او الادرينالين اللي موجود في البرين ما حاجه سيركيوليشن. يس جود. والنور البريفرين الموجود او الادرينالين سوري الادرينالين الموجود في السيستميك سيركيوليشن السورس بتاعه الوحيد هو الادرينال مظله. I hope it is you get it. Everything is correct. As everything is يعني clear for you. We can have a rest of 15 minutes. Anything needs clarification or exploration or elaboration? في حاجة عاوز توضيح ولا كله clear؟